بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھ لو۔ اللهم صل على محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند لو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ مہربانی، مہربانی۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا، میݙا خانہ زاد جواں تھی ڳئے جیڑھا مرکز مائیں یشری دا۔ ایندا رشتہ میں تجویز کیتا محبوب اپݨے دی دھی دا، معراج دا محض بہانہ ہا رہیا تھیندا عقد علی دا۔ شاہ حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرا منظور و مقبول ہووے۔ خان صاحباناں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ بہت بڑا چہلم ہے۔ اور سردار صاحب بہت بڑی تقریر کیتی ہے، جو کجھ آکھیس سچ آکھیس۔ میں تاں محرم جمالی چوں اتھائیں آندا ہم تے میں ایویں زیارتاں کریندا آندا تے دعائیں منگدا۔ تے الحمدللہ شکر ہے شبیہ سرکار دی تہاݙی دھرتی چ بݨ ڳئی ہے۔ تے مولا دعا منگی کرو، مولا ایک اپݨی امان اچ رکھے، ہر میدان اچ سرخرو ہووے۔ میں جلدی اٹھاں کیونکہ بکھر دی ٻاری مشہور ہے تے ساکوں ضرور حاضری وی ݙیوݨی پوندی ہے تے مہماناں دی وی کرݨی پوندی ہے۔ سارا سال جو کھاؤں ہیں تے ہک مہمان ݙو آوے، لنگر نہ کھواؤں تاں خون اچ فرق ہے۔ چھیویں سرکار کول ہک شخص ڳیا، اوں آکھیا، مولا تکلیف ہے، رزق دی کمی ہے۔ مولا فرمایا، گھر اچ میݙے ݙاݙے حسین دی پوڑی وچھا۔ کئی بندے داد ݙیوݨ ای توہین سمجھندے ہو۔ بندہ زبان ہی رکھدا ہووے، روٹی وی منگ سڳدا ہووے تے مجلس اچ آ کے مندریج ونڄے، او تیݙوں گھروں نہ آوے۔ ہاں، پھوڑی وچھایوس، وت ول ڳیا۔ اوں آکھے، اضافہ تاں تھئے، زیادہ نہیں تھیا۔ سرکار فرمائے، پھوڑی وچھا، مجلس کرا، لنگر وی پکا، مومناں دے ہتھ وی دھوا، وت تیݙا رزق ڄاݨے، تیݙی تکلیف ڄاݨے، تے میں چھیواں امام۔ لنگر دا بہت بڑا ثواب ہے، کوشش کیتی کرو۔ ہاں، کوئی عزادار بکھا نہ راہوے۔ ہݨ جیویں مولا رنگ لاویس، ناشتہ ہی ٹھیک ہوندا ہے، لنگر ہی ہوندا ہے۔ اے تاں ڳلاں کریندین، مجلس جتنی کریسیں حسین نال ادھاری۔ تیݙی اتھائیں عزت ہوسی، اتھائیں ہوسی۔ چند منٹ سیداں دی تعریف سݨ لو، چند منٹ سیداں دی تعریف سݨ لو، اس دے بعد مصائب پڑھساں۔ جیندے رہو۔ ترائے بندے ہن سردار صاحب، مدینے دیاں ڳلیاں چ آئن، پچھدے ودن، ایں منبر تے اڳے ہور ہا، ہݨ ہور ٻیٹھے۔ توجہ، توجہ۔ حیدری، اے منبر تے ساݙے نال ہک معاہدہ کر ڳیا ہا، جیڑھا ٻیٹھا ہا، تے ہݨ میں آ ڳیا، ہک بندے کوں پکڑیس، او غیر ملک چلا ڳئے، دنیا توں چلا ڳئے، گھر ڳئے۔ اوں آکھے کہ نشانی؟ اوں آکھے ناں اوندا محمد ہا، اوندے چہرے چوں نور دی پیشانی نکلدی ہئی، آسمان نال ٹکر کھاندی ہئی۔ اوں میکوں ٻلایا ہا، اوں میکوں سݙا، توں اپݨے قبیلے کوں کلمہ پڑھا، میں تیکوں 320 ݙاچی کجلے رنگ دی، 2 کوانٹی سونے دی نکیلی، سونے دی مہار، او میں تیکوں ݙیساں۔ میں کلمہ پڑھایا، ݙو گواہ نال گھدی وداں، میکوں او نظر نہیں آندا، اے کون اے، کتھاں ٻہندا ہے، اوندا بھائی ہے، اوندا پتر ہے، اوندا رشتہ دار ہے؟ توں اتھاں ہوندا ہیں، میکوں ݙس۔ اوں آکھے ہفتہ تھی ڳئے، او دنیا توں برقع وٹا ڳئے۔ اے نہ رشتہ دار اے، نہ کجھ اے، بس نال ٻہݨ آلے تے اساں ایکوں ملائے۔ اساں ایکوں، پہلی بات سمجھݨی ہے، اساں ایکوں ملائے۔ اوں آکھے ٻیٹھا جو ہے، اے ہݨ وصی بݨ کے ٻیٹھا ہے؟ اوں آکھے ہاں۔ جانشین بݨ کے ٻیٹھا ہے؟ اوں آکھے ہاں۔ اوں آکھے تے لین دین؟ اوں آکھے او ہی کریندا ٻیٹھا ہے۔ اوں آکھے میں جو کلمہ پڑھایا، 320 ݙاچی، 2 کوانٹی کجلے رنگ دی، سونے دی مہار، سونے دی نکیلی، او میکوں ݙیسی؟ اوں آکھے امید تاں ہے ݙیسی، امید تاں ہے ݙیسی، نہ تاں کجھ بݨدی تاں ہیوی۔ اوں آکھے توں میݙے نال چل۔ اوں آکھے نال نہ چلا، میکوں آکھسن سکھا کے آئے۔ توجہ، توں سکھا کے آئے۔ اے تحریر گھدی ونڄ، ونڄ کے سامݨے ݙکھا چا۔ ایں تک لڳے بندے نال ہن، دو پچھوں کھڑن، اے اڳوں انج کھڑ ڳئے، تحریر رکھی اس، اوں آکھے آپ پڑھ چا۔ نہیں، بسم اللہ۔ تہاݙے ٻولے تے ساکوں ہک سیکنڈ نہیں لڳدا۔ میں سب کجھ ݙسینداں، میں ذاکر ہاں، میں ݙسینداں۔ حیدری، توجہ بھائی، آپ پڑھ چا۔ بآواز بلند آہدا، جیڑھا محمد ہائی، مسلماناں دا ہادی تے رہبر، میں غیر مذہب، میکوں آکھیس اپݨے خاندان قبیلے کوں کلمہ پڑھا، 320 ݙاچی کجلے رنگ دی، 2 کوانٹی سونے دی مہار، سونے دی نکیلی میں ݙیساں۔ او دنیا توں ٹر ڳئے، اے ایندی جا تے ٻیٹھے، میں ݙو گواہ لایا آ، میکوں او ݙیوے نتاں منبر چھوڑے۔ شاباش۔ زندہ۔ ہتھ بلند کر کے حیدری۔ ایہو کوئی دیر تھی۔ جیندے رہو بھائی، جیندے رہو، جیندے رہو۔ جیڑھا بندہ داد نہیں ݙیندا خان جی، او بندہ شک اچ ہوندا ہے۔ بھئی ڳالھ سچی ہے، او سچیندا ٻیٹھا رہندا ہے، یا اوندے کول علم ڈھیر ہوندا ہے۔ توجہ، توجہ، ملنگ بݨ کے ٻیٹھے کول، ملنگ بݨ کے۔ ہکے ݙے، اگر شک ہوئی تاں اگر خرچہ برداشت کرے، میں قبیلے کوں گھن آناں۔ اوں آکھیا، ہفتہ تھی ڳئے ٻیٹھا، سارے گھنݨ آلے ہن، ݙیوݨ آلا تاں ہک ہی نہیں آیا۔ میں اتنا تاں خزانہ ہی کوئی نہیں۔ اوں آکھیا، کوئی نہیں، میں گھن کے ویساں۔ اوں آکھیا، جا۔ اوں آکھیا، جاواں کیوں؟ میں اتھائیں کھڑا۔ ساݙے پاسے ہک وݙے بندے ہن، الیکشن لڑدے ہن۔ سردار، او آہدن، جیڑھے ہردے پئے ہو تاں شرط جڑ ونڄو۔ وت وت ڳݨتری تھیسی۔ کئی ݙیہاڑے پئے ویسن۔ اوں آکھیا، ݙیہدے کھڑے ہوئے میݙی ڳچی اچ پئے ڳئے۔ میں مال گھدی ٻیٹھاں، میں ایکوں ہٹائے نے۔ انہاں کوں پچھیس، اوندی قبر مزار کتھاں ہے؟ اوں آکھیا، او مزار ہی قبر تے آ کے ڈھہہ پئے، آہدے قبر اچوں ٻاہر آ، میکوں مال ݙے۔ شاباش، شاباش۔ ٻاہر آ، میکوں مال ݙے۔ بھئی ایہے ڳالھاں کونین، سلیمان دی نگاہ پئی ہے۔ ݙیکھیا تے رو نہیں، آ میں تیکوں وسیع ݙکھاواں۔ آ میں تیکوں جا، شاباش، شاباش۔ میں تیکوں جا نشین، حیدری۔ میں تیکوں جا نشین ݙکھاواں۔ آئے کنڈی ہلائی۔ مولا دے، اے فلاں بن فلاں ہے، اے ݙاچیاں لاوݨ آئے۔ جیا سرکار، ونڄ میݙے حسن بیٹے کوں نال لا، احد دے پہاڑ نال ونڄ، دامن نال ہک پڑی ہئی، اوکوں ہٹاویں، ہک مہار برآمد تھیسی، ایکوں آکھیں کمر نال ٻدھیسی، جے تئیں ٹردا ویسی، پچھاں نہ ویکھسی، ݙاچیاں ٻاہر آندیاں رہسن۔ راضی آ، شاباش، کیا بات۔ حیدری۔ بس ڳئے، ہٹائی پڑی، مہار برآمد تھئی، کمر نال ٻدھی اس، ٹرݨا شروع کیتس۔ خان جی، گھنٹہ ݙٹھس، آہدے نہ کھسکار ہے، نہ ٹلیاں دی آواز ہے، آکھݨ آلا ہی سچا ہے۔ تے میکوں ہی پتہ نہیں پیا لڳدا۔ اچھا، گھنٹہ ٻیا ݙیہدے ہیں۔ وت ٹرا جیڑھے اڈھائی گھنٹے، علامہ وزیر حیدر کوں ہک بندے آکھیا، توں ایویں کر، چاول نہ کھا جو سر نہ لڳسی آ۔ اوں آکھے، مجلس ہی نبڑے، چاولاں توں ہی رہ ونڄاں۔ ہاں، حیدری۔ ایں آکھے، اٹھاں دا وادھا گھاٹا ہووے، اڈھائی گھنٹے میں ݙیکھ سڳداں۔ پچھاں تے ویکھیس، حسن مسکرا پئے۔ اوں آکھے، بدنصیب جو ہویو، خالق تیݙی قیامت تک زندگی بݨائے ہا، توں ٹردا رہویں ہا، ݙاچیاں ٻاہر آندیاں۔ شاباش، شاباش۔ حیدری۔ بس۔ لٹیاں ڳیاں نی علی دیاں دھیاں۔ شاباش۔ میں فضائل کیتے صرف مجلس مکمل کرݨ دی خاطر۔ دو لفظ مصائب میں اوکھا پڑھݨا ہے اڄ، بہت اوکھا مصائب۔ جی آکھاں۔ اچھا، میں اتھائیں محرم پڑھے، میں پڑھ ڳیاں سویرے سویرے۔ تیݙا جو حکم ہے تے توں اوندے پیو دی شبیہ بݨائی پئیں۔ جیڑھا ڳلیندیں ڳلیندیں جتھاں کٹھے، اتھاں اکبر ودا ڳلیندا۔ شاباش، اللہ بھاویں جیندا رہے، جتھاں کٹھے نا، شاباش، تیݙے ٻچڑے جیون۔ تصور خان، زندگی دراز ہووی۔ اے ساݙا بہت بڑا عزادار ہے ایں دھرتی دا۔ سائیاں دے طرفوں اے حکم ملا ہوسی جو سݨا۔ میں اڳے صبح پڑھاں ہا، تھوڑا پڑھاں ہم، وقت اتنا ہا۔ ہاں میریاں ماواں دھیاں، ذری سامݨے ہے۔ غلط پڑھاں سائݨ پچھے، تساں لیلیٰ کوں مقام ݙیو۔ جیڑھے اکبر زین توں لتھا ہے، لیلیٰ ترائے دفعہ خاک تے جھکی۔ آسمان دو منہ کر کے آہدی، میݙا اللہ، میݙا سیداں نال سانگا مک ڳئے۔ شاباش، شاباش۔ اکبر توں بعد کہیں دی مرضی، میکوں کوئی بھرڄائی سݙے، جی آکھاں، جی آکھاں۔ سیدزادہ اڄ میکوں اجازت ݙے، میں پہنچ ویساں۔ حسین دی قسم ہے، بھرا ہن، میں 12 دن اتھائیں ڈیوٹی ݙتی ہے، میں انہاں تے راضی ہاں۔ میں جھولی چا کے دعا پیا کرینا۔ وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا، جیڑھے 13ویں ضرب ماری ہے نا شمر، اوں ویلے شبیر دے لب ہلن۔ شمر آہدے گھبرا ڳئیں؟ آہدے گھبرا نہ ڳیاں، جیڑھے میݙے قتل توں فارغ تھیویں، میکوں چا کے اکبر دے کول سما۔ میݙا ٻہوں سوہݨا ٻچڑا ہا تے بے موسمی موت آئی ہے۔ شاباش رووݨ آلا جی، نہیں کئی بندے شرماندے ٻیٹھے۔ آ جوانو، جوانو، سکدے ہو۔ جوانی ہنڈھاواں، جوانی سکدی ڳئی ہے، میں اکبر کوں ہنڈھاواں ہا۔ شیخ مہدی علیہ الرحمہ عراق دے بہت بڑے مجتہد تھی گزرن۔ انہاں توں روایت ہے، میں 52 محرم امام دی ضریح تے پڑھاں۔ شاہ جی، آخری محرم پڑھیا ہم، جیڑھے انہاں لفظاں تے آیا، سوہݨا ہا تے اوکھا لتھے۔ اوں ویلے خدام دوڑا، شیخ مہدی منبر توں لہیا، حسین دی ضریح چوں خون وہہ رہیا۔ شیخ مہدی آہدے، میں منبر توں زمین تے آیا، پردہ داراں دے وال کھلے ہوئے، جوان ماتم ودے کریندن، ضعیف ہک ٻئے دے ڳل لڳے ہوئے۔ میکوں سواری ملی ہے، گھر پڄائے نے، کربلا دا منظر سامݨے، میݙی اکھ رکدی نہیں۔ رات ڈھلی ہے، میں وضو کیتے، میں تہجد پڑھاں، میں مصلے تے نم ڳیا، میݙے صحن اچ وائن ہے، ہائے او میݙی قسمت۔ شیخ مہدی آہدے، اسے ویلے کون ہے پردہ دار رووݨ آلی؟ کوک مار کے آہدے، شیخ مہدی، میں محمد دی دھی بتول ہاں۔ محمد دی بیٹی تے میݙے گھر، شاباش۔ محمد دی بیٹی تے میݙے گھر کیویں آئے ہو؟ بی بی آہدی، تینوں منع کرݨ آئی ہاں، اڄ کولوں بعد میݙے پتر دی ضریح تے علی اکبر دا مزمور نہ پڑھا کر۔ کیا مرشد زادی میں غلط پڑھا ہے؟ بی بی آہدی، غلط نہیں پڑھا، جیڑھے ویلے دا پڑھ کے آئے، ݙوہیں بھیݨ بھرا ہک ٻئے دے ڳل لڳے ہوئے۔ کہیں کہیں ویلے آہدی ہے، میں سانگا وس۔ شاباش رووݨ آلا جی، حیاتی ہووی جی۔ ٻچے ہتھ نہ ٻدھو۔ میں پردہ داراں دے ماتم وچوں ݙیہدا کھڑاں، تساں ہتھاں نال ماتم کریندے ٻیٹھے ہو، سیدانیاں پتھراں دے ماتم کیتے۔ شاباش رووݨ آلا۔ سردار صاحب، ملک دا عزادار ہے، سائیں تیکوں عزت ݙتی ہے، اے مرکزی آستان ہے۔ ہزاراں دی تعداد تے لوگ محرم وچ ہوندن۔ ہݨ چہلم منایا کھڑن تے علی اکبر دا تیں میکوں آکھے مزمور سݨوا۔ اے لوگ برداشت نہیں کر سڳدے۔ جتنی کمزور ماں ہووے، جتنی غریب ماں ہووے، جتنی پردیسݨ ماں ہووے، جوان پتر دے قاتل کوں ویکھ سڳدی ہے؟ اللہ واسطے، اللہ واسطے، او جوانی رڄ ماݨے۔ شاباش رووݨ آلا۔ میں تیݙا مہمان ہاں، میں پچھدا کھڑاں، ویکھ سڳدی ہے؟ اگر سامݨے ڳلی نالوں آسی تاں ماں کنڈ چا کریسی۔ آکھسی، اللہ عدالت گھنسی، میݙا پتر مار کے سامݨے آندا پئے۔ میکوں علماں دی قسم ہے، جوان جݙاں لیلیٰ شام وچوں ولی ہے، اکبر دی قبر نال ایویں سدھی ہے جیویں 9 سال دے پتر نال ماں سدھی۔ اڄے تیݙی برسی توں پہلے مر ونڄاں، میں ݙو ݙکھ نہ ویکھاں۔ او سیدزادہ، کیڑھے ݙکھ؟ ہلے کیا جے کربلا توں لے کے شام تک تیݙا قاتل تیکوں اتھوں پکڑی ودا جتھاں میں کنگھی۔ شاباش، شاباش، جی آکھاں ماتم کرݨ آلا، میݙے محمل دے نال اوہا گزردا ہا۔ آہدا اکبر کوں میں زین توں لہائے، جتنا سوہݨا ہا اتنا اوکھا لتھا ہے۔ سارا مضمون میں پڑھ ہی نہ سڳدا، میݙے کول وقت کوئی نہیں۔ میں چاہنداں اسے جملے دے وچ تیݙی مکاݨ ہو ونڄے۔ مولا دا زوار آں، اڄ 12 دے ݙینہہ جھولی چائی کھڑاں، دعا پیا منگداں، شالا کہیں ٻڈھڑے پیو دا کنوارا پتر نہ مرے۔ اگر مرے تاں پیو جیندا نہ ہووے، جیندی شادی دی تاریخ رکھی پئی ہووے تے اوکوں موت آ ونڄے، پیو کوں اطلاع ملدی ہے تیݙا پتر مر ڳئے۔ زمین تے جھڑ پوندے، آہدے رت میݙی آئی، ٹر توں پئیں۔ تیݙی شادی کراں، تیݙی اولاد ویکھاں، تیݙی بدلی لہہ آواں۔ جیکوں شرم آندے زمین والے پاسے ݙیکھ، جیندا منہ ݙنگا تھیندے میں اوندا کوئی ذمہ وار نہیں۔ سفر ہووے دوڑ پوندے، جنازہ پڑھسوں، کفن پویسوں، شاہ جی غسل ݙیسوں، لیکن دفن نہ کریسوں۔ جیڑھے پیو آسی، آکھسی یار رستہ چلو، ٻڈھڑا پیو اے، جوان دا منہ ݙیکھݨ آندے۔ ملک صاحبا، جیڑھے ویلے پہنچ ویسی، ݙاڑھی چم کے آکھسی، رت میݙی آئی، ٹر توں پئیں۔ میکوں 12 دی قسم ہے، کربلا دے میدان وچ حسین اکبر دا پچھدا ہے، لوگ پتھر مرے۔ آہدے مارا تاں ہیوے، میݙے ٻچڑے کوں سمایا کتھاں ہے؟ شاباش جی، جی جوانی راجوان، جی جوان نہیں، انج نہیں بھرا جو حکم ݙتا ہے۔ اڄ بے اولاد ہے پن لائے، قرض دار ہے پن لائے، اے ذری سامݨے، توں خالی اٹھ ڳیوں تاں میں پنݨا ہی کوئی نہیں۔ میکوں زینب دے برقعے دی قسم ہے، پہلے ہتھ چمے نیس، وت ڳسڑیاں چمے نیس، وت تسے لب چمے نیس، وت پہران دا تݨیاں کھولیے نیس۔ پورا ادھا گھنٹہ برچھی آلی جاہ چمدا ریہا۔ اتنا رنے حسین اکبر دے نال سم تھی آئے۔ جیویں غازی ݙیہدا کھڑا تے زینب جلدی آ۔ ݙو قضیے تھی ڳئے نی حسین مر۔ شاباش، شاباش رووݨ والا، او منہ تے ماتم کرݨ والا، کن لا کے سݨیا تے ٻہوں اوکھا آیا۔ تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان ہے، میݙے نال الا۔ واہ بھائی واہ واہ، جی جی جی، ٻہوں اوکھا آیا۔ تیݙی لاش اتے او میݙا اکبر پتر جوان ہے، میݙے نال الا۔ نہیں، ہے اجازت پڑھاوݨ، اڳے وی میں پڑھ ڳیاں، ݙاہویں والے ݙینہہ میں پڑھ ڳیاں۔ سن 12 دے وچ خان جی، ٻارہیں بکھر والی تے میں ایہو ویݨ پڑھا، میکوں خان آکھیا ضرور سݨوا، اتھائیں وقفہ تھی ڳیا، ایویں برچھی تے ہتھ رکھیس، آہدا ابن سعد، تیݙے ٻچڑے نال ایویں تھیوے جیویں میݙے سوہݨے ٻچڑے کوں برچھی مرائی آئی۔ رو کے آہدے ڳانے بݨدے، سہرے پیندے، شالا مرین نہ پتر کہیں دے، ہوندا پچھ جیوݨ۔ شاباش، شاباش، شاباش۔ شرماندا ٻیٹھا ہے۔ سݨے نہیں کوکاں۔ مولا دا زوار آں، جھولی چائی کھڑاں، دعا پیا منگداں، شالا کہیں دا پتر نہ مرے۔ اگر مرے تے شاہ جی میت کوں رات نہ پووے۔ جیڑھے رات پوسی ہر کوئی ٹر ویسی، ساری رات پیو روندا رہسی، غسل ݙیسن پیو روسی، کفن پویسن پیو روسی، قبرستان توں جنازہ ویسی، پیو ہتھ ودا بندا ہوسی، جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمایا وائے۔ لوک پکڑ کے پیو کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا۔ تے جنہاں ملݨے میں۔ شاباش، شاباش، شاباش روݨ جی۔ اے معجزہ نہیں؟ مولا دا زوار آں، دعا پیا منگداں، کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ واہ بھائی۔ تصور کر، مرے تے بھیݨ جیندی نہ ہووے۔ اگر جیندی ہوسی تاں موئے کوں ڳاہݨی بݨدی، موئے کوں سہرے وی پیندی۔ جیڑھے ویلے میت ٻاہر ونڄے، بھیݨ پچھوں دوڑ پووے۔ آہدے مسلماناں، میکوں بھرا دا آخری منہ ݙکھا۔ جیڑھے ویلے میت ول آندا ہے، بھیݨ سروں دوپٹہ چا لہیندی ہے، بھرا دے کفن نال ایویں ڳنڈھ چا ٻنھدی ہے۔ آہدے ویرݨو، بھیݨ پلو ٻدھی ویندی۔ او جوان، اکبر دی بھیݨ اکبر دی برچھی تے منہ رکھی پئی ہے، رو کے آہدی ہکی واری اکھ پا لوو پردیسی ویرو، کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔ ختم۔ معجزے دی مجلس۔ تصور خان ٻہوں عزادار، 12 دی ڈیوٹی ݙتی ہے۔ ہک منٹ میکوں اجازت ݙیو، میں صحیح پڑھاں۔ اے اکبر ستا پئے، سر حسین جھولی اچ، عالیہ پیر، مستوراں جھڑیاں ہوئن۔ ہکل آئی، لاش چھوڑو۔ حسین ݙٹھا، ہک بی بی ہے جیندی چادر گھلی ہوئی۔